السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اے اڄ ساݙے نال میݙا جتھاں ٹیوب ویل ہے، اے ٹیوب ویل they نزدیک اڄ ٹرین خراب تھی ڳئی ہے۔ آندی جاہ تے بند تھی ڳئی ہے۔ واللہ عالم اس دا کیڑھا نقص ہے تے کیڑھا نقص نہیں۔ ہر پاسوں جنگل ہے، آبادی ہے کونا اتھاں۔ عوام بہت زیادہ پریشان ہے، کہیں کتھاں سفر کرݨا ہے، کہیں کتھاں سفر کرݨا ہے۔ تے اے گزشتہ 3 گھنٹاں توں ٹرین اتھاں کھڑی ہے، 3 گھنٹاں توں۔ چھوٹے چھوٹے ٻچے بڑے پریشان ہن تے مسافر سارے پریشان ہن بھئی کے کروں تے کے نہ کروں۔ میݙی مسافراں نال ڳالھ تھئی ہے تاں کجھ مسافر وچ ایسے وی ہن، یقین کرو کہ جیڑھے نزدیک آلے مسافر ہن، او تاں اتھوں رکشاں آلے آ ڳئے ہن دستی۔ انہاں رکشاں دے اتے جیڑھا نا روڈ تے ڳئے ہن تے روڈ توں نزدیک، یعنی کہ جئیں دریا خان یا کوٹلہ جام ونڄݨا ہئی تاں او ٹرین تے چڑھ کے لڳے ڳئے۔ جیڑھے دور آلے مسافر ہن، او غریب وچ ٻیٹھے ہن۔ تاں انہاں دے ٻچاں دے کھاوݨ دی وی کجھ کونی، پیوݨ دا پاݨی کونی اتھاں۔ تے کجھ مسافر وچ ایسے ہن کہ صرف انہاں کول ایہو کجھ پیسے ہن جیڑھے انہاں ٹرین دا ٹکٹ کرایا ہئی۔ مزید انہاں کول کوئی اتنے پیسے کونی جو بھئی او اڳاں مزید جیڑھا نا کہیں ٻئی سواری تے لڳے ونڄن۔ تاں ریلوے دا حق بݨدا ہے کم از کم بھئی 3 گھنٹے جو تھی ڳئے ٹریک بند پئے، کوئی لوکوموٹو ٻیا بھیڄ ݙیون، انجن بھیڄ ݙیون جیڑھا اس کوں ٹو چین کر کے تے گھن ونڄے اڳاں تے مسافراں کوں منزل مقصود تے پہنچاوے۔ تے ترے چار وچ ایسے مسافر ہن جیڑھے کہ ضعیف العمر ہن، او روڈ تک نئیں آ سڳدے، تاں اساں انہاں کوں موٹر سائیکلاں دے اتے روڈ تے پچایا سے۔ جیڑھے نزدیک نزدیک آلے ہن، تاں او اپݨے اپݨے گھراں دو روانہ تھی ڳئن۔ جیڑھا کجھ اساں کر سڳدے ہاسے۔ باقی کوئی 2، 3 کلو ݙودھ گھدا سے، جنہاں دے چھوٹے ٻچے ہن، انہاں کوں ݙودھ وغیرہ اساں ݙتے۔ تے باقی ریڑھیاں آلے آ ڳئن، کوئی مالٹے وچیندا کھڑوتے، کوئی کجھ وچیندا کھڑوتے۔ تے مسافر پریشان ہن، پچھدے ہن بھئی اتھاں ہوٹل ہے؟ میں آکھیا جی ہوٹل تے ہے، تقریباً 1 کلومیٹر دور ہے، شفیق آلے ہسپتال کول۔ تے او آہدن یار بھئی او نہ ہووے جو اساں ہوٹل تے ونڄوں کھاݨا کھاوݨ تے ٹرین جیڑھا نا پچھوں روانہ تھی ونڄے، وت اساں نہ انوں دے رہسوں تے نہ انوں دے رہسوں۔ وت میں انہاں کوں آکھیا یار میݙے نال ہک بندہ لڳی ڄلو تے میں تہاکوں ہوٹل توں جیڑھا نا کھاݨا میں گھن ݙینا۔ وت میں انہاں کوں، ہک بندہ میݙے نال ہے، انہاں دا کوئی کھاݨا وغیرہ گھدا سے، کھاݨا وغیرہ گھن کے تے انہاں مسافراں کوں ݙتا سے۔ تے اڄے تے ٹرین کھڑی ہے۔ تے اللہ پاک بہتر کرے، اس گورنمنٹ کوں وی ہدایت ݙیوے چا، ہݨ گورنمنٹ بݨاون چا۔ اے ہݨ کوئی پتہ نہیں ایندے کیڑھی خرابی ہے، کیڑھی خرابی نہیں۔ او ہݨ انتظار اچ کھڑوتے نے، کوئی انجینئر آسی، ایکوں جیڑھا ٹھیک کریسی تے وت ویسی۔ ہݨ اے نہیں پتہ انجینئر کیڑھے لے آسی تے اس ٹرین کوں کتنا ٹائم مزید لڳسی۔ اتنے تک جیڑھے مسافر ہن، او ٻہوں پریشانی دا شکار ہن۔ اللہ پاک سارے حکمراناں کوں ہدایت ݙیوے تے کجھ اس بارے چ سوچن چا۔ اتنا زبردست ٹریک ہے، کتنیاں گݙیاں چلدیاں ہن، ہݨ صرف ترے آ بچین تے اے پوزیشن ہے۔ جی دوستو، اے ہئی اڄ دی جیڑھی میݙے کول خبر ہئی، تہاݙے نال شیئر کیتی سے۔ کل وت انشاءاللہ زندگی رہ ڳئی تاں دوستاں کوں وت کوئی ٻئی ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے۔